اماں، اے کیا رولا چلدا پئے؟ ہݨ چھوہر کیوں ݙیندا ہے؟ کنوار ݙیوݨی نے، 66,000 تھوڑا پئے، پیسے پورے کریسن تاں۔ اچھا، کتنے دی کیتی نے؟ اے 9 لاکھ۔ دعا کرو اللہ پاک اوندے نیک نصیب کرے بس۔ اماں کوں چپ کرا ݙے۔ جیو چٹے چوڑاں دی خیر ہووے، اللہ، اللہ، اللہ۔ 1 وڄے توݨی بلائی تو کیوں لیٹ ہے؟ نہ تاں نہیں ݙے تے ہݨ نال نہیں۔ 3000 والا ہے۔ کتنا ہے؟ بندہ بے ہوش تھی ڳئے اوئے۔ السلام علیکم بھائیو، تساں ݙیہدے پئے وے عدنان ملانے دا چینل، مطلب عدنان بھائی the channel ݙیہدے پئے وے۔ اساں تے اڄ تاں چٹے کپڑے پاتے سے، مطلب کارڈ نہ پاتے، کیونکہ ساݙے کزن دی شادی ہے، اساں ویندے پئے سے برات تے۔ سوہݨے سوہݨے دل بھیجݨے۔ ہوئے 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 ہوئے۔ ویڈیو کوں لائک کرݨا ہے، کمنٹ۔ اڄ ماحول مطلب شادی دا ہے، ساری مطلب ایک بھولے کر۔ شادی ہے، میرے بھائی کی شادی ہے اور میں بہت خوش ہوں۔ ہاں، السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید ملانا۔ ݙیہدے پئے ہوسو کہ اے لڑکیاں ہن، دلہے دا کزن ہن پیاں، سسٹر ہن پیاں، انہاں نے ولاگ میرا سٹارٹ کیتا ہے، لیکن شرماندے رہ ڳئے جناب۔ اڄ ہک پکھی واس بھراواں، جھونپڑے دے بھراواں شادی ہے پئی جناب۔ جیڑھی اے شادی نا، اڳے تہاکوں پکھی واس جھونپڑے دی شادی ݙکھاندے رہندے، لیکن اے شادی ݙکھیساں نا، آؤٹ کلاس زبردست ہوسی، فل انجوائے ہوسی، فل مطلب نا اے پروٹوکول ہوسی پیا۔ تاں ویڈیو کوں پہلے ساݙے چینل کوں مارو سبسکرائب تے ولاگ شروع کرݨے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ فی الحال برادری تیاری کرݨی ودی ہے، کجھ برادری تیاری کر کے آئی کھڑی ہے، لیکن اڄ جیڑھا موسم ہے نا، ماشاءاللہ بڑا خوبصورت موسم ہے۔ سارے بادل ہی بادل لڳدے ہیں کہ برات جی توڑ نہ پڑسی، پہلے بارش آویسی۔ او ساݙے سرائیکی آہدے نا، جیڑھا بندہ نا کنی چٹے نا، مطلب دی چھت نا بارش آندی ہوندی۔ لیکن ݙیہدے ہیں کہ اڄ او سرائیکی دی رسم رواج پوری تھیندی یا نہیں تھیندی۔ ویورز، ایں سائیڈ توں سارا جھونپڑیاں جھونپڑیاں ہن پئے، ݙٹھے وے۔ اے گھوٹ صاحب دی امی کھڑی ہے۔ کیا حال چاچی، ٹھیک ہو؟ ہاں جی، تیاری شیاری نہیں وے کیتی؟ ادا بس تیاری تھیندی پئی ہے۔ او برات اللہ دے بندہ کتنا چار تھی ڳئے، برات کتنا دور ونڄݨی ہے۔ انشاءاللہ اللہ دی پاروں خیر تے بس ہݨ اوکے کریندے پئے کم، ریڈی ہے۔ اچھا۔ گھوٹ کوں دھویندے پئے تھے۔ ٹھیک ہے۔ میں آپ دھاندا پیاں۔ ہاں۔ بس برات تھی میں ݙالی پنج۔ انشاءاللہ۔ فٹو فٹ ویسی۔ اچھا، اے پیسے لکائی ودی ہیں۔ ادا ایویں تھوڑے تھوڑے ایویں جیڑھا نا ایویں ٻدھی ودوں، 9 لکھ روپیہ ہک بھری کھڑوں۔ اچھا۔ تے اڄ دلہن کتنے دی کیتی وے؟ 5 لکھ روپیہ کل بھرݨا ہے۔ اچھا، دلہن کتنے دی کیتی وے؟ 9 لکھ۔ 9 لکھ دی دلہن کیتی ہے؟ ہاں، 10 دی۔ 10 لکھ دی؟ جی ہاں۔ مطلب کہ پنج چار خرچہ تھی ویسی، 15 لکھ اچ پائے ویسی۔ 15 لکھ پورا۔ اچھا۔ ہک تے ٻیا روپیہ رکھ کے۔ چلو، چلو، اے ڳنڈھ چنڳی ٹائٹ کر کے پیسے ڈھائے نہ ونڄن۔ ہاں، قابو رکھیں۔ چلو، ٹھیک۔ محبتاں یار، سارے آ ڳئے، سارے بھرا آئے وے، اللہ تہاکوں عزت رہے۔ کمال تیرے محبتاں، اور اے بڑی تیری مہربانی ہے۔ اللہ بھرا ساری شادی آ تے ساکوں جیڑھا نا سوب تے ݙیندے پئے۔ جی ہاں، انشاءاللہ رات جا کے تے ہوسوں انشاءاللہ۔ وݙے ہوسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ رابطہ تہاݙا ہوسی، پولیس دی منظوری ہر چیز تہاݙی۔ اوکے کرو، اوکے کرو، انشاءاللہ۔ کوئی مسئلہ نہیں بݨسی، پروگرام ٹھیک ٹھاک لڳسی۔ بس تہاکوں بھئی میں مزید ڳالھ سݨاواں کہ جھونپڑی بھرا دے نا ساݙے سرائیکی چ ہک ٻئی نظام ہوندا نا لوکل اچ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ راضی بازی ہو؟ فٹ فاٹ ہی وے؟ موٹا تھی نے، کیا وجہ؟ یا کیمرہ نیڑے ہے؟ گݙی تے ٻہہ ٻہہ کے۔ اچھا۔ ویورز ݙکھائے ہݨ، ایݙے منہ موٹا نہیں تھی ڳیا؟ ہاں، بالکل موٹا کو نا۔ اچھا ویورز، انہیں دے نا ہݨ برات ویسی نا، برات والا واپس جلے آسوں نا، اوں ویلے شام ٹائم جاڳا ہوسی پیا۔ او ایک نیکسٹ ولاگ ہے جو سی، فی الحال اے برات دا الگ ولاگ ہے۔ ویورز۔ او کیا حال ہے عدنان؟ میرا ناں تیکوں آندا ہے؟ میرا کیا ناں ہے؟ عدنان رشید۔ ہاں، چپ، چپ کر، کیا ناں ہے؟ عدنان۔ عدنان۔ ہاں۔ عدنان رشید ملان۔ جیو۔ ہاں، ویور، کیا ہے ویور؟ محسن بھائی، سب توں پہلے مبارک ہووے، راتی مبارک تے مہندی تے ہݨ ولا مبارک ہووے ایڈوانس۔ ڳانا ٻدھیج ڳئے، چھری کیݙے کیتی ہے؟ چھری وچ جناب چائی ودے ویورز، انہاں دے رسم و رواج ہوندے پئے جناب۔ تے ہݨ جناب دلہا صاحب فیشل وی کروائے، تے ہݨ کیا دیر ہے پئی؟ ہݨ یا دیر ڈھولا والے اگر مسیت دے در تے ویندے ہیں۔ اچھا۔ اتھوں واپس آ کے تھاں کے ولدا ݙیندے پئے۔ ٹھیک ہے۔ او محسن بھائی دا آکھݨ دا مطلب اے ہے کہ ہݨ مسیت دے در تے ویسوں، اتھاں ڳانا ٻدھیسوں، جھومر تاڑی دا ماحول نال ہوسی پیا۔ واپس آسوں، دھاں دھوں کے تیاری کر کے سدھا دلہن دے گھر۔ ایویں؟ ڄاݨدے نہیں تساں؟ دلہن کوں ڄاݨدے، میرے ویورز وی ڄاݨدے یار۔ ہاں۔ بس بھائی۔ ہاں، ویورز تہاکوں یاد ہوسی کہ محسن بھائی تے کٹھے میں ویڈیو بݨائی ہئی، جیڑھے مول کیا تے میں کتنے لکھ دی کیتی؟ 8 لکھ دی کیتی نا؟ 9 لکھ۔ ہاں، 9 لکھ دی کیتی ہئی۔ جناب، اڄ 9 لکھ والی دلہن دا جناب، اڄ شادی ہے پئی، اڳے نکاح تہاکوں ݙکھایا ہمی، اڄ شادی ہے پئی جناب۔ 9 لکھ دی دلہن دے سٹیج پہلے ݙکھا ڳیا یار۔ اچھا، ولا ݙکھا رہے نا سائیں، ویور جیڑھی 9 لکھ دی دلہن ہے جناب، اوندی سٹیج ہے، مطلب کہ ہک جھونپڑی نال غریباں دا بیڈ روم ہے پیا، مطلب نا، اتھاں اندروں نا ہک وݙا ہماچہ رکھ کے اوندا نا سٹیج بݨائی کھڑے نے۔ ماشاءاللہ سائیں، مبارک ہوون ڈھیر ڈھیر۔ ماشاءاللہ، تیاری کر گھدی وے؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہے؟ اڄ تاں ماشاءاللہ لشدے بشدے ودے وے۔ اے کیڑھی چیز ہے؟ دلہن دا دوپٹہ ہے پیا؟ جی ہاں۔ تے اے کٹھا کیوں کیتی کھڑی ہے؟ سیتے جانا ہے۔ مطلب دلہے تے چھاں کریسو؟ یعنی کہ دلہن دا دوپٹے دا سایہ جناب اتے ہوسی پیا، دلہے دے سر تے۔ اچھا، ݙاݙی ݙاݙے کوں وی ایویں کیتا ہا جیویں ہݨ کریندے پئے۔ اچھا، نانے تک۔ ویورز، ایں سائیڈ توں گھوٹ صاحب دی وݙی وݙی بھیݨ جی تیاری کریندی ٻیٹھی ہے۔ لوگ ویاہ دی کتھوں کتھوں تیاری کر کے آ ڳئے، تیری جی تیاری نہیں مکی۔ میری بس تھی ڳئی تھی۔ تیاری تھی ڳئی ہے، منٹ مار ہݨ تیری انتظار کھڑن دی ہے۔ بس ٹھیک ہے۔ تساں تیاری کیتی ٻیٹھے وے؟ جی۔ چلو بس ہݨ دوبارہ دوبارہ لیندے ٻیٹھے وے نا۔ ہݨ تیرا پکا بندوبست کیتے نے۔ ہݨ کسے نظر آندی ہے؟ آندی ہے۔ جی بس دلہن دا جناب صافہ، جیکوں چنی آکھدن نا، دلہے صاحب دے اتے سر تے چھاں کیتی کھڑے نے، ݙنڈے نال ٻدھ کے۔ اے کیوں چھاں کریندے وے؟ اے ریت رواج ہے ساݙا۔ اچھا، ریت رواج تہاݙا ہے۔ شغل مغل لڳے، اوں توں بعد جناب ہݨ برات روانہ تھی کے ویندی پئی مسیت دے در تے، اتھاں دلہے صاحب کوں گانا وڄیسن۔ بس اے برات مڑی ویندی ہے جناب، مسیت دے در تے ویندی پئی جناب، سارے دلہے صاحب دے رفع کرنا کرتے ہوندے۔ رک، رک، رک۔ آہا، آہا، جیو۔ حاجی، اے کم نہ کر، ڳلی بلاک تھی ویسی آ۔ ڳلی بلاک تھی ویسی، اے کم نہ کر حاجیا۔ اے برات بھکھی تھئی ویندی کیا؟ اچھا، ایں سائیڈ نا خوبصورت ڳلی ہے۔ اڳاں ونڄ کے آندی ہے مسجد۔ اس ڳلی دے وچوں برات آندی پئی جناب۔ بڑی خوبصورت برات۔ اے مٹھا توں ہی مار۔ نام ہے آپ کا؟ بلال۔ بلال۔ پڑھ رہے ہو؟ کہاں گھر ہے آپ کا؟ اچھا، سامنے گھر ہے۔ ہاں، ویورز، برات ویندی پئی نا، اساں ویڈیو بݨاوݨ اپݨے خیال وچ مشغول ہاسے نا، ویندے پئے سے مسیت تے گانا بدلݨ واسطے۔ اے بھائی، بھائی دا ہے، پچھوں آیا، آپ کون ہو؟ میں عدنان رشید ملانا۔ Thank you so much, آپ ولاگ میں آ گئے۔ اور حکم؟ ہݨ میرے آہا، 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 مٹھی۔ جیویں۔ مٹھی تیرا کوئی جوڑ کیا نہیں، بس۔ ہائے۔ مٹھی، مٹھی ہے بابا، مٹھی برانڈ ہے۔ انہاں دے نال جتنے ٻال ہن، میں وݙے چھوٹے سارے جھمر تاڑیاں ماحول، خوشیاں کوں فل جیویں نا مناوݨ دا حق ہوندے، اوویں منیندے، یقین منیسو۔ ہݨ کوئی سناٹا تھی ڳئی ویورز، تھک ڳئے جھمر مار مار کے، ولا شروع تھی ڳئے۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ، آہا۔ اللہ، آہا۔ آہا، آہا، آہا۔ اوہو۔ بچا، ٹھیک ہے۔ آہا، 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 آہا۔ جیو۔ ٹر ٹر تھک ڳیا۔ تھک ڳئے۔ ویورز، واقعی مسیت ٻہوں دور ہے، دلہا تھک ڳئے یار ٹر ٹر کے۔ یارو۔ جی سر۔ چھوہریں کوں پچھاں ہٹا، عورت مسیت وچ ہک نہ ویسی۔ نہیں ونڄ سڳدی۔ ہاں، پچھاں، ہاں، پچھاں، سر پچھاں ہٹا۔ پچھاں، پچھاں، پچھاں ہٹا، پچھاں۔ اللہ آمین۔ اللہ سیاں گھوٹ کوں رنگ لاوے۔ اللہ آمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ادھر مسیت دے در تے برات پہنچی ہے جناب، دعا خیر دی منگی نے، اوں توں بعد گانا ٻدھے نے، جیڑھی رسم رواج جی پوری کیتی نے جناب۔ فائنلی ویورز، فائنلی جناب مسیت دے در توں جناب گانا ٻدھ کے واپسی آ ڳئے گھر۔ ہݨ دلہا صاحب دھاندا پئے۔ اے دلہا آپ دھاں، تھکا ودے ہوئے۔ فل تھک ڳئے۔ اچھا سچی، پندھ وݙا ہئی۔ پندھ وݙا مارا ہئی۔ ٻہوں وݙا ہئی۔ ہائے! او پندھ بھوڳ ویسی، او بھوڳ۔ پاݨی دا چا گھنو، پاݨی دا۔ کوئی گھڑا نہیں، مٹی چاؤ، وݙی مٹی۔ اچھا، مٹی۔ ہاں، ہاں۔ اے مٹی چاہیے۔ گھوٹ چنڳا تکڑا۔ تکڑا ہے۔ ہاں، مٹی، مٹی چاؤ۔ مٹی چاؤ، مٹی۔ اے، مٹی چاؤ، مٹی، مٹی۔ ہاں۔ ہیں؟ مٹی راتی بنے۔ ہے تیری خیر ہووے۔ او مرو یار، نلکا بھن چھوڑے وے۔ ہاں تے۔ ویڈیو بݨا شاکر۔ اوئے میں نہ رہا گیا۔ کون ہے صحیح؟ ڈاؤن ہے، ڈاؤن ہے۔ ڈاگا، ڈاگا آ گیا۔ اچھا، ڈاگا۔ یہ تیزا کھڑا ہے۔ اچھا۔ یہ مولے پھیر والا کھڑا ہے۔ ارے ویگا کون؟ سارے ݙردے نہیں اوئے۔ ویور شکر میکوں لڳا کھڑا ہے۔ ویورز گھوٹ صاحب دھاندا پئے جناب، پوری برادری جناب چاروں طرف کھڑی تھی جناب۔ اے ہار کیندے نے؟ کڑی۔ کڑی دے ہن یا گھوٹ کوں پواوݨے وے؟ یا کڑی کوں، گھوٹ دے ہار ہن؟ اچھا، اچھا، میں کہ کڑی دے ہار پواوݨے وے۔ اچھا، اچھا، بھلی ٻیٹھیاں وے، ایویں نا؟ دلہا صاحب دھا دھو کے آ ڳئے، کپڑے شپڑے پا کے جناب، ہݨ ایندی سر پاوݨے ہار، ساݙی اے ریت۔ اچھا۔ تے جیں جیں ہار پاوݨے نا، ویڈیو کرݨی ہے۔ ٹھیک ہے۔ کٹ نہیں کرݨی۔ اوکے کرو۔ مکمل ویڈیو کرݨی۔ اوکے کرو، اوکے کرو۔ دھا دھو کے دئی۔ کوئی کنگھی ونگھی تے کریں، کوئی پاؤڈر سوکھی مور لاویں۔ تیل دی رسم ہوندی ساݙی، تیل دی۔ اچھا، پہلے تیل ہے، اس توں بعد ولا۔ بالکل۔ اچھا۔ دوپٹہ یہاں پر پڑا آ رہا ہے۔ ہاں، تیری خیر ہووے۔ اے او دوپٹہ جو تو ٹنگی ودی ہووے۔ پھر مارا کتھے یار؟ مار، مار۔ کس واسطے؟ دولہا کیتے۔ دولہا ایویں پیسی، کولہا، ایکوں کولہا آہدن، ہیں؟ تے توں کیوں پاتی کھڑی آویں؟ اوہ پاتی کھڑی آ۔ ہاں، تے بس برات جناب تھوڑی دیر رہ پئی، اساں آ ڳئے سے دوستاں کوں ملݨا اساں جناب۔ اتھاں دوستاں کوں ملے ہیں، پاݨی شاݨی پیتے سے، کوئی او آ کے فریش تھی ہیں، اوندے بعد ڄلدے پئے ہیں اڳاں ہݨ۔ محسن بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے؟ راضی بازی وے؟ الحمدللہ۔ بابا، چساں چائی پئے ہیں؟ بالکل۔ موجاں ماری پئے۔ ہاں۔ فل ماحول انجوائے کریسوں۔ باقی ثقلین بھئی گݙی چ ٻیٹھے نے جناب، اے تک موٹر سائیکل تے ہیں، اڳے والا گݙی تے ٻاہندے پئے ہیں۔ ثقلین بھئی ریڈی وے؟ جی۔ ڄلوں؟ ڄلدے پئے۔ اوکے بھائی۔ Welcome back viewers, کافی سفر کرݨ توں بعد جناب اساں پہنچ چکے جناب منزل مقصود تک، یعنی کہ دھیتے گھر۔ دھیتا گھر تھوڑا جیہا اڳاں ہے پیا، والا برات رکی کھڑی، اتھوں نا برات لہہ کے جھمر تاڑے ماحول نال جناب ایں سائیڈ توں رستہ گھن کے اڳاں ویسی جناب۔ ماشاءاللہ، اے قطار ہے پئی جناب، چنڳی ول لمبی قطار ہے پئی جناب، برات دی جناب۔ ویورز، دولہا صاحب گݙی توں لہہ چکے جناب، او جیو جیو۔ او اے تاں سدھا کر کے، او کہیں کھالے ڈھاسی کھالے چ۔ کہ خیر ہے پکار۔ ہاں بس ٹھیک ہے، صحیح ہے۔ او ایکوں تاں چھوڑ ݙے ہݨ۔ ہاں؟ تاں ایکوں چھوڑ۔ مٹھی ہوں ڈانس ݙکھیسیں۔ پکی ڳالھ ہے۔ انہاں دے لوک نہیں آوݨا ہے۔ ہاں، جھمر مارو، آؤ۔ اللہ۔ آہا، آہا۔ زمانہ بھاویں سڑدا رہوے۔ اللہ۔ دلہا ہووے تے جیا دلہن دے۔ کتھوں آئے وے؟ میں ملتان توں سر۔ ملتان چوں آئے وے؟ جی ہاں، جی ہاں، ثناء اللہ پروموٹر سر۔ اچھا، اچھا، چلو، اللہ پاک اس طرح بھی آؤ کو سر لے۔ بس ہک ویڈیو اپݨے نال میری چھوڑ ݙیسو۔ چلو، میں بݨا رہا سب، ڳالھ اے۔ اوئے، نہ کرو، اے کم نہ کرو۔ پیسے والا کم نہ کرو۔ مٹھی سارے پیسے چُݨ گھنسی تاں۔ Sorry, sorry, sorry. توں تاں برانڈ ہے، توں تاں کتھاں چُݨدی ہے؟ توں تاں کریسیں پیسے۔ ایویں نا؟ کوئی ݙتھی اُݙا ہاں۔ جیو چٹے چڑھݨ دی خیر ہووے۔ اللہ، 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 اللہ۔ آہا، آہا۔ بلے۔ آہا، آہا۔ بس برات جناب دھیتے گھر پہنچ چکی ہے، دلہن والے گھر جناب۔ تے جناب ہجی تک بھی جھمر تاڑی نے مزید لڳدی آندی جناب۔ جیو، مٹھی برانڈ جی میں۔ آہا۔ اللہ، آہا، جیو۔ بس اے برات آ ڳئی ہے جناب، تے او سامݨے آلی کلی ہے، او دلہن دی کلی ہے بھئی، یعنی کہ دلہن دا گھر ہے پیا، او جھونپڑی دلہن دی ہے بھئی۔ برات جناب فائنلی جناب پہنچ چکی ہے۔ دلہن تیار ہے، اڄ تیاری کرواوݨی وے۔ حالی تیاری کرواوݨی۔ اڄ تیاری کرواوݨی وے، بس اے دلہن دی وݙی بھیݨ شادی شدہ۔ اڄ تیاری کرویسو۔ جی ہاں، کپڑے سوٹ کائنی ݙتا۔ اچھا، اے ہݨ کپڑے دلہن دے چا ہن، تہاکوں ݙیسن، تساں دلہن کوں پویسو، تیاری کریسو۔ اچھا، تہاݙے اے رسم رواج ہے پیا۔ جی۔ چلو بس جلدی جلدی تیاری کراؤ، پچھوں فنکشن کراوݨے انہاں۔ ہاں، کرائی۔ اچھا۔ توں۔ حالی رات دے 12 وڄے کیوں لیٹ آئے ہیں؟ اچھا۔ مطلب تساں کڑی نہ ݙیسو بھئی جب تک مطلب نہ ݙیسو۔ او کیا تھی ڳئی گوں؟ بندہ بے ہوش تھی ڳئے اوئے۔ بس اے دلہن دی یعنی کہ بھیݨ روندی کھڑی ہے، ایݙو ماں روندی پئی ہے۔ میری ماں اللہ خیر کریسی، دھیاں ویسے پرایا مال ہوندا ہے۔ دعا کرو اللہ پاک اوندے نیک نصیب کرے بس۔ اماں کوں چپ کرا ݙے، چپ کرو، اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ ہݨ کڑی ٻاہروں تے ݙیسو۔ کڑی 12 وڄے ݙیسو؟ ہݨ کھلݨ لڳ ڳیا۔ خیر، چپ کر، چپ کر۔ 1 وڄے توݨی بلال توں کیوں لیٹ ہے؟ نہ تاں نہیں ݙیندے ہݨ نال میڈیا نوں ٻولݨ توں والے ادھ رات۔ اچھا، ہݨ ݙیندے نہیں اکا کڑی؟ اچھا۔ مایا 12 وڄے توݨی بات ہوئی تاں تاکوں ہݨ نال چا ݙے۔ ہاں۔ تاکوں آکھا تے لیٹ آ، میٹھی تاں جلدی کرو، میٹھی کو تو میٹھی۔ ہاں۔ ہاں، ہاں، ایویں ڳالھ ہے۔ مطلب ہݨ اے تاں غلط ڳالھ ہے۔ اے تاں ہݨ غلط ڳالھ ہے۔ پر دلہن 1 وڄے پہلے پہلے نہیں ݙیوݨی، بس۔ بس۔ نہیں ݙیوݨی، بس۔ دلہن نہیں ݙیوݨی 1 وڄے پہلے پہلے، ٹھیک ہے؟ میں 1 وڄے رات ہونی نہ کوئی تاں بلائی دے مال والے۔ ہاں، ہاں، بس۔ ماں دے پٹے کدواویں، بس۔ میں تے ڈنگراں دے کول انہاں کوں کھٹڑا ہی کائنی، تھائیں بہن تلے دے۔ اچھا، بھا پوری رات ہی بلان پوری کھیل کے بس۔ لے کے جاؤں۔ پکی ڳالھ ہے۔ اماں، اے کیا رولا چلدا پیا؟ ہݨ چھوہر کیوں ݙیندا ہے؟ کنوار ݙیوݨی نے، 66,000 تھوڑا پئے پیسے پورے کریسن تاں۔ اچھا، کتنے دی کیتی آنے؟ اے 9 لکھ۔ 9 لکھ چوں 63,000 گھٹ ہے، ہݨ پیو دن 63,000 پہلے ݙیو، ہاں۔ ولا اساں دلہن ݙیسوں۔ ہاں۔ اچھا۔ دلہن ݙیسن۔ اے ڳالھ ہے، تاں اساں یعنی کہ اڄ دلہن ݙیندے نہیں پئے۔ ہاں، دلہن ݙیندے۔ ویورز، 9 لکھ دی دلہن خرید کیتی آنے، جیں میں 63,000 بقایا ہے پیا، انہاں کے پہلے ݙیسو تاں اساں دلہن ݙیسوں، نہ تاں اساں دلہن نہیں ݙیندے۔ اس واسطے اے رولا چل پیا، تاں مطلب فی الحال لیٹ تھئی کھڑی ہے۔ ہالے نہیں ݙیندے، تہاکوں ݙیسوں رات دے 12 وڄے۔ او کیوں بھائی؟ تساں کیوں لیٹ آئے وے؟ تاں پتہ نہیں خوشی ہے کرݨی ہے۔ اچھا۔ ہاں، ہالے کو اے سزا اساکوں ملدی پئی ہے۔ اے تہاکوں پئی ملدی سزا۔ معافی۔ کھڑو، ٻہو ہالے میرا پتر، ہالے دیر۔ اچھا۔ جی، welcome back viewers. فی الحال نا جناب اتھاں دیر ہے پئی، تو تساں سݨدے کھڑے ہو، انہاں آکھیا رات 1 وڄے پہلے پہلے کڑی کینا ݙیسوں۔ اساں آکھیا اساں کی چیز دا انتظار کریندے کھڑے، اساں واپسی آ ڳئے، جیویں دوست کٹھے ڳئے سے ہوٹل تے، اتھاں کھانا کھاندے پئے، کھانے چ اساں منگوایا بیف۔ امتیاز بھائی، جناب ثقلین بھائی، راشد بھائی، قاسم بھائی، محسن بھائی۔ ویورز، گپ شپ چلدی رہسی جناب، کھانا سر دے پئے ٹھنڈا، بیف منگوایا سے ماشاءاللہ، تساں کھانا ساتھ بسم اللہ۔ تے ایں ولاگ تساں اینڈ کریسوں، امید کرا جو اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا ہووے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک، شیئر، کمنٹ کریسو۔ ملسوں نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ۔ جیڑھا نیکسٹ ولاگ ہوسی انشاءاللہ، جیڑھا ہݨ برات واپسی ویسی تاں جاگا سسٹم ہوسی پیا، گلوکار ہوسن، انشاءاللہ نیکسٹ ولاگ جاسی۔